عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون اللهم انا نسألك بأننا نشهد ان لا اله الا انت الاحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم اصلح لنا ديننا الذي هو عصمه امرنا واصلح لنا دنيانا التي فيها معاشنا واصلح لنا اخرتنا التي فيها معادنا واجعل الحياه زياده لنا في كل خير واجعل الموت راحه لنا من كل شر ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قره اعين واجعلنا للمتقين اماما اللهم اغفر لنا ولوالدينا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات انك غافر الذنوب والخطيئات اللهم ات نفوسنا تقواها وزكها انت خير من زكاها انت وليها ومولاها اللهم لا تؤاخذنا بسوء اعمالنا ولا تسلط علينا من لا يخافك ولا يرحمنا اللهم الف بين قلوبنا واصلح ذات بيننا واهدنا سبل السلام واخرجنا من الظلمات الى النور وجنبنا الفواحش ما ظهر منها وما بطن ربنا تقبل منا انك انت السميع العليم تمام تعريفات الله تعالى درود السلام بلغت محمد رسول الله صلى الله عليه وسلم مؤمن مسلمان الله تعالى سن احكام بجا انن واجو تمام مؤمن تمام مسلمان متاخر رسول مدين فرما بدار آج دو يس عظيم دو يس دو شروع کے ہے آغاز کو اللہ تعالیٰ سے یہ تقبیر سے اللہ تعالیٰ سے اس کی میئی بیان کر سی اللہ تعالیٰ سے بڑے ہی بیان کر سی اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر وللہ الحمد رات دو حصوص رات دو حصوص عظیم اور آج دوش عظیم تک یہ دوش چھو یہ چھو پر بنی ہوں تو اتنی چھو مومن اتنی چھو مسلمان پن تعبد اظہار کرن پن عبودیت اظہار کرن اظہار کرن امی کتھ ہن کہ بشس بند حضرت اللہ جل نشان ہوں یہ جو تقو اظہار کرن یہ جو متقی بنن یہ جو اللہ تعالی سے یہ احکام چھ اللہ تعالی سے احکام بیان رب العالمین کو بیان ہے لن ینال اللہ لحومها ولا دماؤها ولكن ینالہ التقوی منکم مسلمانو تہس پرورش یہ ماز واتا ربس نش یہ دون چھ واتا ربس نش ربس نش واتا تقوا یہ تقوا چھ کیا یہ تقوا کس نعمت یہ تقوا کس چیز چھ یہ چیز زن رب العالمین چھ یسان اش نش تقوا چھ یت ونو اس جنوک لباس اش پالو لاگان اس باطنی لباس اش بکوان لاگان اش باطنی چھوی لیوان اس یم چھ باطنی لباس دلک لباس یہ تقوا تقوا دلک لباس یہ اللہ تعالی بندس درمیان اخ رابطہ
شخص پنن جانور ذبح کرن سو جانور یس ذبح کرن حرام یس مارن حرام اس ماہر یہ جانور سو ذبح کرن اور ذبح کیوں کرن بسم اللہ اللہ اکبر سے اللہم اللہ کے وامن اقرار کرن مسلمان ربا یہ جانی خیر یہ جانی طرف یوزن چین پر کرن یہ جانی خیر ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین یشون رسولی باید کنون بشون زباه کرن این جانوار مگر بشون کنون رمز میل از آخر دوش اقرار کرنه تک کنون که اقرار کرنه فرمان رسولی اکرم صلی اللہ علیہ وسلم این اللہ را ینظر الى عمالی کن ولا الى اسامکم ولیکن ینظر الى قلوبکم رب العالمین شد دنن بدن نشان رب العالمین شد دنن لباس نشان دنن حیات نشان صورت نشان رب العالمین شد شان دنن درس کنی کوئی کشو درس من کوئی مستعب کچو کوئی شما رب العالمین سلی عبادت بیت پر جلب کوئی شما بیت پر اللہ تعالیٰ سلی عبادت یسان کریم ولیکن ینظر الى قلوبکم اللہ تعالیٰ شد شان دنن دنن کن اللہ تعالیٰ شد دنن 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 اللہ تعالیٰ شد دنیاں بزن کو نشان کے اللہ تعالیٰ شد مالا زیان باقی چیزن کو نشان کے رب العالمین شد شان دنیاں برن کو نشان کے تو ایک کمی جذب سید کرو یو قربان کمی جذب سید کرو تو اللہ تعالیٰ سے بیت مندی قربان یہ جانور زباہ کرون یہ کمی جذب سید کرون یہ جذب یو جان زہر کری شخص کیو دس مخبول انداللہ تمہیں آہلی شروع بارک کہ خون چھنا این جانور گران کن مگر سری گناہ شما مٹا دو سری گناہ دسن معاف ایم سن دریا چھو ہران ہے بوکی ضرورت چھ دلو سے قربانی کرنس بوکی ضرورت چھ دلو سے قربانی کرنس بیان کرن رسول اکرم صلی اللہ علیہ وسلم خیارهم فی الجاہلیہ خیارهم فی الاسلام اذا فقیرو جاہلیت اسمان شخص اسلام برای شهر زرند است. یوس خسایل همیدن هم مرکز. امیسمان از رید دوسا. امیسمان از رید آدا. جهیلیت اسمان اسلام را سنت قبول کرد که خیار هم فی اسلام. اسلام ان باتی شی بدان رو که اسلام چه مسبت ملی زیور اتا کرد. فرمان رسول اکرم صلی الله علیه و سلم. ال ایمان ایمان و صرف کن شخص شو لا اله الا الله و ادناها اماتة الادا ان التریب ادنا تریب شو وید من قاسل تقلیب دهتید هتاون و الحیاء و شعبت من الیمان حیاء و شمان و قسر حیاء کش حیاء کچی آسن حیاء کامو شو درستی حیاء شو درستی تعلق تاوانه حیاء شو شدید و ظاهر است و این کامو شو درستی توی من رب العالمین لن ینال الله لحقوها مال شن واتن اللہ خلص ولا دماؤها خون شن واتن ولكن ینال هم تقوى منكم تقوى سبتا جب پر بیان رسولی اکرم صلی اللہ علیہ وسلم بیتی سدیس اسمن فرموک التقوى ها هنا التقوى ها هنا تقوى کیسے
بدن چھو ٹھیک. وَإِذَا فَسَدَتْ فَسَدَ الْجَسَدُ كُلُّهُ، اگر یہ مال فور خراب ہو سوری بدن کو خراب. الا وهي القلب، یہ سا چھو دل، دل یوں زیادہ متوجہ تھا وہ رب العالمین کن، یوں زیادہ دل اس میں تھا وہ رب العالمین یوں زیادہ سون مقام تھو دل. میں اس نے حقی بدن بکرا چکا جانا زبا مگر میں کر تیری یعنی حکم دیت رسول کریم صلی اللہ علیہ وسلم، یعنی حکم دیت رسول اکرم صلی اللہ علیہ وسلم، یعنی ابراہیم خلیل اللہ علیہ السلام وسلم سن سنت زند کرنے خیر امت اس ترکیب آئی کرنے رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس قربان کرنے بات اس فرمان اللہم لکا ومن اللہم من محمد ومن امت محمد من محمد ومن آل محمد ربا يشير محمد صلى الله عليه وسلم كذا، ربا يشير محمد صلى الله عليه وسلم إلى آل كذا، ربا يشير محمد صلى الله عليه وسلم إلى أمة كذا، تبي شخص زندار من يسوع قربني هني كذا، وإظهار إشكال رسول الله صلى الله عليه وسلم، سألك بقول إظهار إشكال، أبي تعبنا شكر هذه كلمة اور زبان پر پان دست مبارک سے رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہو اور باقی کر زبان علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ تو اتنے لگا سن بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر رب العالمین کرن بیان ولی تکبر اللہ علی ما حداکم ولی تکبر اللہ علی ما حداکم یہ پروانی میں آئی فرض کرنا ہے یہ مائی کرنی تکبر اللہ تاکہ بیدنیو اللہ تعالیٰ سنس کی بریئی بیان اللہ تعالیٰ سنس بیر بیان اللہ تعالیٰ سنس سار کو دکھوڑ اللہ تعالیٰ سنس کی بریئی کریو بیان کس بیٹ تو ابنیو اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر واللہ الحمد بیان کو رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ ایام تشریف چی یہ ایام اقل و شرب توجہ مستحب مسلمان کہ یہ کیا کری آگے کو صبح پیٹھن آخری ایام تشریف کرس دیگر اس طرح کہیں تکبیرات بیان ہوئی اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد یہ صحیح مسلمان و شہمند افراد و تفرید کرمت یہ صحیح اس پر یہ انداز تلیف اس کرنو کشن مسلمان و تو مسلمان چھو اجتماعی طور حیوان من مسلمان چھو اگر آواز رکھنا من یہ اس صحیح چھوکے صحیح چھوئے کہ ہر شخص میں بن گئے اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر واللہ الحمد اللہ اکبر سارفت بڑھ شو اللہ تعالی اللہ اکبر سارفت بڑھ اللہ تعالی لا الہ الا اللہ چھنکا معبود مرحب چھنکا عبادت سرائت اللہ تعالی سورے واللہ اکبر اللہ اکبر اللہ تعالی شکر اللہ تعالی شکر وللہ الحمد ساری تعریف اللہ تعالی اس تعریف ساری اللہ تعالی اس مسلمان یہ غور کرے خود جاری نہ اس تنبیہ اس پہ تحمد دی حمد آمد تحمد دی ملک آمد اور تحمد رب العالمین سے مبہدہ بھی تامز بیان کرنا ہے لبیک اللہم لبیک حجر پر رگارا اشی حجر لبیک ادا شریک ادک لبیک اشی حجر پر رگارا تشریف کوئی شریک ان الحمد والنعمت لك حمدتي نعمتي جاني والملك ملك جاني لا شريك لك كون جون شريك ملك اسم جكون زامن پروردگار حمد اسم جكون زامن پروردگار اور باقی صفات اسم جكون زامن پروردگار يشب تعبد يشب بندگی ہونے لها قل بند شو ہمیش يروج عبادت کرانه يروج ہمیش اللہ تعالی سن ذکر کرانه يروج ہمیش رسول اکرم صلی اللہ علیہ وسلم لا يزال لسانك رب من ذکر اللہ ہمیش کس مسلمان سے زبان دار والے اللہ تعالیٰ سے ذکر اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر واللہ الحمد تقوی شد دلوق لباس تقوی شد دلوق لباس تقوی شد دلوق لباس بیان کو رسول اکرم صلی اللہ علیہ وسلم لا تحاسدوا مسلمان و حسد جمعہ کی قسم کرانے لا تداوروا مسلمان و آخر نسبت کر رہے جانت کیوں کتمانان بادرت کتمانان وقوم عبادت آئے اخوانا اللہ تعالیٰ سے بادر بنیو مسلمان بنیو مسلمان
ضروريات، ضروريات الإنسان الإنساني، ضروريات الأمة الفجر. تحت مشاعر مال، تحت مشاعر حرمة، إذن، أو تحت مشاعر بجزور. يهن خبامة، يهن نقراني يشي ويجب بدن مسلمان، مسلمان. نمار مسلمان، أو نقري قدر مسلمان، نقري نسبيز، أو إذن كوي، نتشين لنسل أنبار. إذن كوي، أمن أو نسل يمتش ضروريات خمسة. علماء کرنا بیان فرماوا اگر یہ پانچ چیزیں تحصل گو ہیں کائنات بن امر گہوا کائنات بن امر گہوا اگر انسان سنس جابس خط گش ختم انسان سن جو گش محفوظ انسان سن مال گش محفوظ انسان سن عقل گش محفوظ انسان سن نسل گش محفوظ اور انسان سن عقل گش محفوظ يبين عبد الله الكائنات تعليم دين رسول اكرم صلى الله عليه وسلم فرماوا مسلمانو اخي تزاجم كلام غابت كيه فرمو يا من امن بلسانه ولم يؤمن بقلبه اعتموا افرادو يمون جيمسي جو ايمان قبل قبول مغل جنسمان شنو وي وطمت لا تختاروا غابت نظر ايجو كلام go you should dirge you should تقواش you should اگر دل مزین کرو برے کس بچاؤ بچو واحد بچاؤ تو کس محفوظ یہ بن تم شعار دل یہ بن سنیل یا فرمو رب العالمین وجاء بقلب منیب یا وجاء بقلب سلیم یا صاحب سلیم قلب ہے وہ دل دل تعلق سے بربانی سے دامن چولی کا قربانی کروش مگر قربانی کے ساتھ سے دل اللہ قربانی کے ساتھ لیوش اللہ ان کو جس نے ریا اور نمود آسن ان کو جس نے باقی اولاد آسن ان کو جس نے باقی تین چیز آسن یہ نے پست پر لے واس ان کو جس نے تین چیز آسن یہ محبوب رب العالمین اس یہ شکون بہاو اس یہ قربانی کرو اس اس کرو ان سے تعبد کے اظہار اس کرو ان سے یہ اظہار بابا اس سے پسند اس سے کسی حکم کو قربانی کرو اس کر قربانی ہے لا یراد اللہ رحمها ولا دماؤها ولكن ينال التقوى منكم يا رب العالمين واذكروا اسم الله عليه فاذا وجبت جنوبها فكلوا منها واطعموا البائس الفقير الله تعالى سمع في روح الذكر اسم رب العالمين رب العالمين عليك قربني تفكر بالتوفيق يا شيخ رزاش رب العالمين عليك التوفيق اعمال تسمعني يا شيخ رزاش رب العالمين سعيد بنا کر معاف رب العالمين سعيد برائی کر معاف رب العالمين نیکی کر دیش توفیق رب العالمين آج اتب قائم کر توفیق یحمد شاید اللہ رب العالمين آج بچے اتب وقتر نشت یحمد شاید نافرمانیش یحمد چون غضب شو یحمد چون چل سختیش یحمد چون غضب شو رب العالمين اتب وقتر نشت خیجات محفوظ اللهم انا نعوذ برضاك من سخطك وبمعافاتك من عقوبتك ونعوذ بك من لا نصلي سلام عليك انت كما اصليت على نفسك رب العالمين سالم وطن كان مغفر رب العالمين سالم عبا ويلات من كان مغفر رب العالمين سالم جنيرة الدنيا من كان مغفر رب العالمين مؤمن وطن كان مغفر رب العالمين مؤمن خواتن كان مغفر رب العالمين زنن كان مغفر رب العالمين مغفر كان مغفر رب العالمين انصاف رسم كان حفاظت رب العالمين بني كان نعبت من كان حفاظت تمام كان نيراني رب العالمين عشت كان حفاظت خاتم خاتم كان حفاظت سنائي رب العالمين كايز بي اگر چوئي حفاظت عاشنه تنشيش نعمام نعمرات رب العالمين دينا شرس التوفيق أقول قبل هذا واسكت الله لي ولكم ولسان المسلمين من الزمن فاستغفروه إنه